پرتاب راء تنواڻي صاحب. اهو اوارڊ اسپانسرڊ آ اکل ڀارت سنڌي ٻولي ۽ ساهت سڀا ايم پي يونٽ. دادا پرتاب تنواڻي. دادا پرتاب تنواڻيء جو جنم 12 اپريل 1929 تي اوڀاجت ڀارت جي سنڌ پرانت ۾ ٿيو. پنهنجي دادا ڊاڪٽر ميولداس سان سنگيت جي پرارنڀڪ شڪشا ورتي. پتا شري واڌارام وڌيل سنڌيء جا ساهتيڪار هيا. دادا پرتاب راء استاد گهسيٽا خان صاحب کان شاستريه سنگيت ۽ استاد غفور خان صاحب کان سنگيت، گيت، غزل ۽ ڀڄن گائڪيء جي شڪشا پراپت ڪئي. دادا پرتاب تنواڻي ريڊيو تي پروگرام ڏيندا رهيا آهن. سنڌيء کي اردو غزل جي ماڌيم سان به تان پاپولر بڻايو آهي. ممبئيء ۾ سر سنگم سنسد سنسٿا دادا تنواڻيء کي سال 2001 ۾ گهرايو هيو. مڌيه پرديش ۾ اردو غزل ۽ لائيٽ ميوزڪ جي ورشتم سمان اڀينو ڪلا پريشد ۽. ٻين سنسٿائن سان به ملي رهيا آهن. دادا تنواڻي صاحب ريڊيو تي سنڌي ۽ اردوء ۾ بهترين پروگرام ڏيندا رهيا آهن. دادا تنواڻي پنڊت رميش نٽڪرڻي ۽ پنڊت نند ڪشور شرما سان به مارگدرشن پراپت ڪيو آهي. پرياگ سميتي الهه آباد سان پرڀاڪرن جي ڊگري تان پراپت ڪئي آهي. فيروز آباد ۾ محمد يعقوب صاحب کان اردو غزل جي تعليم به تان حاصل ڪئي آهي. شري پرتاب راء تنواڻي ٺمري ۽ دادرا ۾ سڌست آهن. سال 1966 ۾ آڪاشواڻي ڀوپال ۾. سگم سنگيت ۽ دوردرشن ڀوپال سان سال 1994 ۾ اردو غزل جا ڪيترائي پروگرام تان پيش ڪيا آهن. ڀوپال جي سواء ممبئي، دلي، احمد آباد، اندور ۽ بڙودا ۾ اسٽيج پروگرام تان گهڻيئي دفعا ڏئي چڪا آهيو. اکل ڀارت سنڌي ٻولي ۽ ساهت سڀا پاران سال 2003 ۾ ناگپور ۾ آيوجت ٿيل سماروهه ۾ سنڌي گيت غزل گائن تان پيش ڪيو هيو. اردو اڪادمي مڌيه پرديش سرڪار جي پروگرام ۽ ڀوپال اتسو ميلي جي پروگرام ۾ غزل گائن سان گڏوگڏ تان سمان به پراپت ڪيو. سنڌي ميلا سميتي ڀوپال جو سال 2011 ۾ جو سورڳيه کيئلداس بيگواڻي فاني پرسڪار ۽ سنڌي پنچائت ڀوپال پاران لائيف ٽائيم پرسڪار به دادا کي اوارڊ لسٽ ۾ شامل آهن. وجي نگر سنڌي سماج اتٿان پنچائت جا سنسٿاپڪ ۽ صلاحڪار رهيا آهن. Haleem academy of sitar, Mumbai ۽ professor Ram Panjwani literary and cultural centre, Sita Sindhu Bhavan, Mumbai, Sur Singar Sansad, Mumbai به دادا کي سمانت ڪري چڪي آهي. هڪ دفعو زوردار تاڙين سان گڏ دادا پرتاب راء تنواڻيء کي فنڪار اوارڊ 2021 ۽ 22 ملڻ جون شڀڪامنائون. وجي نگر پنچائت جا اگر ڪجهه سدسيه اسان جي وچ ۾ هجن ته توهان به ان سمان جا حقدار آهيو ڇو جو دادا جو گهر توهان جي وچ ۾ آهي. وجي نگر سنڌي پنچائت جا ڪجهه سدسيه اسان جي وچ ۾ دادا پرتاب راء تنواڻي جي ان اوارڊ ۾ شامل ٿيا آهن. اهو اوارڊ آهي اکل ڀارت سنڌي ٻولي ۽ ساهت سڀا ايم پي چيپٽر جي طرفان. وجي نگر پنچائت جي طرف سان به هيڏي مهل ئي دادا کي شال ۽ شيفل سان سمانت ٿو ڪيو وڃي. دادا پرتاب راء تنواڻيء کي لک لک ڪروڙ ڪروڙ واڌايون.